السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بتلاميذ السنة الأولى إعدادية. اليوم غادي نشوفوا درس جديد في مادة الرياضيات، اللي هو لي نومبر غولاتيف. في هذا الدرس غادي نتعرفوا على لي نومبر غولاتيف، لا ديفينيسيون ديالو، غنتعرفوا على لا droite دو غراداسيون، على لا كومباريزون في لي نومبر غولاتيف، اوسي بالنسبة لي زاديسيون et la soustraction. على بركة الله غنشوفوا لا ديفينيسيون ديال لي نومبر غولاتيف. سي كوا ان نومبر غولاتيف؟ ديجا كنتو كتعرفوا في الابتدائي، يعني في الخامس والسادس تعرفتوا لي نومبر كي سون كوم سا، يعني 1 2 100 150 etc. هادو سو سون دي نومبر entiers. تعرفتوا كذلك على دي نومبر décimaux. لي نومبر ديسيمو هما الاعداد العشريه، هي الاعداد اللي كتكون فيها الفاصله، ولي نومبر اونتي هما الاعداد الصحيحه. دابا غادي نشوفوا مجموعه جديده من الاعداد اللي كتسمى لي نومبر غولاتيف. لي نومبر غولاتيف بالعربيه هي الاعداد النسبيه. دابا غنشوفوا واحد ليكزامبل باش نفهموا مزيان هاد لي نومبر غولاتيف كيفاش دايرين. كلشي كيعرف الترمومتر. الترمومتر هو المحرار. هاد الترمومتر الدور ديالو هو يقيس لنا درجه الحراره. دابا غادي نتعرفوا مثلا على درجه الحراره ديال شي منطقه ولا شي مدينه ولا شي منطقه في الكره الارضيه فيما كانت. المناطق الحاره مثلا كتكون فيهم لا طومبيراتور طالعه شويه، يعني الا كان الجو دافي او كان الجو سخون كتلقاو مثلا في درجه الحراره كتلقاو مثلا 27 دوغري، ولا كتلقاو 30 دوغري. المناطق اللي حاره كاع بزاف كتلقاو 40 دوغري اكسيتيرا، يعني كتلقاوهم هنايا فوق الصفر. كتلقاو 27، كتلقاو 20، كتلقاو يعني الا كان المناطق سخونه كتلقاو هاد الزئبق اللي كيكون في المحرار كيكون طالع هنايا، كيكون طالع فوق الصفر. في حين انه الا كانت مثلا شي منطقه بارده، يعني مثلا فصل الشتاء شي مرات كيكون طايح الثلج، كتنخفض درجه الحراره حتى كتوصل شي مرات -2 -3 -4. شي مرات كتوصل فيهم -6 و7. كيكونوا هنايا العباره اللي كتسمعوا مثلا في احوال الطقس كيقول لك 3 درجات تحت الصفر، راه هي -3 مثلا، -3. شي مناطق كتلقاهم -3 -6 -7. كتلقاوهم تحت من الصفر، القيمه ديالهم كتكون تحت من الصفر. يعني هذا الزئبق هذا ملي كيطلع حدو هنايا ما كيفوتش الصفر، الا كاع كيوصل صفر درجه وكيحبس، يعني ما كيفوتش. ملي الاعداد اللي كتكون تحت الصفر كيكونوا هنايا. اذا هاد الاعداد اللي كيكونوا ما فوق الصفر كنسموهم كيكونوا اعداد موجبه. اللي هما دي نومبر بوزيتيف. وهاد الاعداد هاد لي نومبر اللي كيكونوا تحت من الصفر سو سون دي نومبر نيجاتيف.
هذه هي طبيعة الأعداد النسبية les nombres relatifs. les nombres relatifs هي أولا هما les nombres positifs plus les nombres négatifs. Alors, la définition, un nombre relatif, c'est un nombre précédé d'un signe plus ou moins. يعني هو واحد العدد اللي هو مسبوق بواحد لو سيني إشارة موجبة أو لا إشارة سالبة. S'il est précédé d'un plus, on dit que c'est un nombre relatif positif. إلا كان مسبوق بإشارة موجبة يعني هذا العدد هو عدد موجب. S'il est précédé d'un signe moins, on dit que c'est un nombre relatif négatif. وإلا كان مسبوق بإشارة سالبة إذن راه هذا العدد هو عدد nombre négatif. C'est clair. دابا كاينه واحد لا غومارك بالنسبه للنومبر relatif. اول غومارك هي pour les nombres positifs. pour les nombres positifs هذاك لو سيني بلس ني با اوبليغاتوار يعني ماشي اجباري انك تحط ان بلس كيسبق لو نومبر بوزيتيف. يعني مثلا الى مثلا زائد 5 بلس 5 سي ان نومبر بوزيتيف. ممكن نكتبو بلس 5 كوم سا، ممكن نكتبو كوم سا غير 5 بوحدها. c'est clair. Et pour la deuxième remarque, 0, ça c'est 0. 0 c'est le seul nombre relatif qui est à la fois positif et négatif. يعني صفر هو en même temps un nombre relatif positif et un nombre relatif négatif. D'abord on va voir la droite graduée. C'est quoi une droite graduée اللي هي بالعربية مستقيم مدرج. وعلى هذا الشكل هذا مستقيم مدرج. هذا droite graduée a une origine O، يعني الرمز ديالها O والقيمة ديالها سي 0. هذا l'origine. هاد la droite graduée عندها une unité de longueur ولا unité de gradation. l'unité de gradation مثلا في هاد la droite هي OI. La valeur de I c'est 1 par exemple. C'est 1. دابا هاد او اي هادي هي l'unité de gradation. شنو هي l'unité de gradation؟ هي الوحده باش كندرجو هاد المستقيم هذا. يعني هاد المسافه هادي هي هادي الوحده ديال التدريج باش كندرجو مستقيم. او اي هي l'unité de gradation. Alors عندنا وحدة التدريج، عندنا l'unité de gradation. غادي نحطو القيم مثلا إلا كانت هنايا 1 هنا غتكون 2 هنا غتكون 3 هنا 4 5 6 etc. بالنسبة للجهة الأخرى إلا كانت هنا 0 كانت هنا شنو غادي يكون هنايا؟ هنا سي moins 1 moins 2 moins 3 moins 4 moins 5. Alors دابا chaque point في هذا هنايا c'est un point. chaque point في هاد la droite de gradation
est repéré par un nombre relatif appelé abscisse. مثلا par exemple غنختاروا واحد لو بوين هنايا، نفترضوا هذا سي لو بوين نسموه A. A, l'abscisse dialogue, c'est 4 ou bien plus 4. 4, c'est un nombre positif. L'abscisse de A, c'est 4. L'abscisse, c'est أفصول. هو الأفصول. أفصول ديال النقطة A هو 4 أو زائد 4. نقدروا نرمزوا ليه هاد لابسيس هذا، نقدروا نرمزوا ليه بإكس دو A. مثلا إكس دو A أو لابسيس دو A ou bien l'abscisse de A égale à 4. Par exemple, l'abscisse du point B, si c'est B est ici, l'abscisse de B, ça veut dire x de B égale 6. D'abord, on choisit un autre point, par exemple, le C, le point C. L'abscisse du point C, c'est combien? C'est moins 5. X de C, c'est moins 5. ممكن تكتب x de c moins 5. ممكن تكتب l'abscisse du point C de C égale et moins 5. D'abord, نشوفوا la distance à 0. La distance à 0 d'un point. غنخدموا على la même droite graduée. غنختاروا واحد le point مثلا par exemple le point A. Le point à l'abscisse du point A c'est plus 4. ياك؟ وباش نتعرفوا على la distance à 0 du point A يعني بشحال كيبعد لو بوين A على 0. 0 اللي هو l'origine. بشحال كيبعد لو بوين A على l'origine ب 4 unités. 1 2 3 4. 4 unités باش كيبعد le point A à l'origine. Alors on dit que pour le point d'abscisse 4, le point A, l'abscisse du point A, on dit que la distance à 0, la distance du nombre relatif plus 4, c'est combien? C'est 4. La distance à 0 du nombre relatif plus 4, c'est 4. يعني بشحال كيبعد هذا النومبر relatif هذا من l'origine كيبعد عليه 4 unités. Par exemple, le point B. L'abscisse du point B, c'est plus 7. Ici, c'est 7. Et la distance à 0 du nombre relatif plus 7, c'est 7.
Et pour le point C, on va voir le point C. Pour l'abscisse du point C, c'est moins 5. Alors, on dit que la distance, je fais la distance à 0, du nombre relatif moins 5 et 5. نقولوا 5 ما نقولوش moins 5 نقولوا la distance à 0 du nombre relatif moins 5 et 5 يعني شحال من unité باش كتبعد كيبعد هاد لو بوين سي على l'origine. Je pense que c'est clair. دابا غادي نتعرفوا على les nombres opposés. La définition كتقول لنا deux nombres relatifs sont dits opposés lorsqu'ils ont des signes contraires et des distances à zéro égales. يعني امتى كنقولوا هاد les deux nombres relatifs sont dits opposés, les nombres relatifs sont opposés lorsqu'ils ont des signes contraires. يعني خص واحد يكون positif وواحد يكون négatif et des distances à zéro égales. يعني خص تكون عندهم la même distance à zéro. بحالاش مثلا نفترضوا عندنا لو بوين سي اولا نشوفوا لو بوين A. Le point A, l'abscisse du point A c'est 4, يعني la distance à 0 c'est 4. فينا هو l'opposé نقلبوا على l'opposé ديال le point A. عندنا le point A plus 4. غنشوفوا فينا هي le point اللي غادي يكون عنده la même distance à 0. La distance à 0 هنايا c'est 4. وهنايا هنا فين غتكون la distance à 0 4 égale à 4 c'est ici. يعني هاد لو بوين مثلا نسميوه E, de point E de l'abscisse moins 4. On dit que moins 4 et 4, moins 4 et plus 4 sont deux nombres opposés. هو تحقق فيهم الشرط ديال la distance à 0 égale وعندهم des signes différents. واحد موجب واحد موجب واحد سالب. هادو هما لي دو نومبر اوبوزي. انت الاخرين عندك مثلا هنايا بلس 7 et moins 7 يكون هنا plus 7 et moins 7 c'est deux nombres opposés. 2 et moins 2 sont de deux nombres opposés, etc. نتمنى انكم فهمتوا هذا لا بارتي ديال لا ديفينيسيون لي نومبر ريلاتيف تعرفنا فيها على الدغوات غراديوي لا ديستانس ا زيرو لابسيس لي نومبر اوبوزي. غادي نديرو ان شاء الله دي زيكزارسيس كوريجي في لا فيديو سويفونت. نتلاقاو ان شاء الله في الفيديو الجاي ان شاء الله.